دروت ءُ دراہبات مئے مڑاداریں گوشداروکاں، چاروکاں۔ مرچی روچا ما یک انچیں ہستی یے گونا شمارا گند ءُ نند ءُ یک گلگدارے ما لوٹاں بگراں اور ما باز برا گوں واجہ ءَ گند ءُ نند کتگ ءُ مئے یک کتابے کہ آئی تہا واجہ ءِ درستیں منی جست ءُ پسو آئی ءَ کتاب ءِ تہا داتگاں پنچ گلگدار توکا، بلے پدا ہم ما تنیگیں، چیا کہ ہنچیں جست رندا اتکا کتاب شنگ بوگا ءُ رند کہ آہانی باروا ما لوٹاں پدا واجہ ءَ گوں گند ءُ نندے بکناں ءُ اے جستانی باروا جست بکناں تاکہ آ المیں پسوے پہ گوشداروکاں، پہ وانوکاں، پہ چاروکاں بدنتیں۔ وش اتکے منی واجہ۔ جی واجہ۔ اولی جست واجہ بلوچی زبان ءِ رہبند ءِ باروا ایں کہ زبان ءِ سرا گیش گیوار چون بہ بی۔ دومی ہر یکے ہنوگیں وہدا ہر یکے وتی یک رہبندے جوڑ کنگا ایں۔ نوں ما ادا حیران ایں، حیران نہ ایں، بلکہ تو بگو ما ہبکہ ایں کہ ما چون بکنیں، ما کئی رہبند ءَ بزوریں، کئی راہاں بریں، کجام آباں بزوریں۔ ہر یکے گوشی کہ منی استیں راہ تچکیں، بلے وہدے کہ ما وانیں، ما زانیں، بلے ما ہچ نہ گوشیں۔ اے باروا نوں ما کئی رہبند ءَ بزوریں؟ بلوچی زبان ءِ باندات ءَ پہ وتی پدریچاں ہمے رہبند ءَ چون گیش گیوار بکنیں کہ بانداتیگیں روچ ءَ مارا مئے پدریچ کہ آؤکیں میاری مکن کہ شما ہر یکے ءَ یک پترے سرا نشتگ ئے، ہر یکے یک راہے شتگ ئے، انچو کہ من وتی یک منی کتابیں بے راہیں منزل کہ راہ نے، راہ بازاں، نوں ما کجام راہ ءَ بگریں؟ رہبند باروا اولی جست ہم مئے واجہ رہبند بارا ایں۔ دومی جست، مارا دگہ رہبندے جوڑ کنگ لوٹی یا ہمے تازی شریں؟ سیمی جست اش انت کہ ناماں ما چون بکنیں؟ اگاں تازی ءُ عربی آب پہ بلوچی ہما لبزے، گالے ءُ گالوار ءِ واسطہ ما زوریں، ناماں ما چون بکنیں؟ اے باروا امیدیں کہ تو گوشداروکاں، ہرچی کہ مارا گوشدارگا ایں، ہرچی کہ مارا اشکنگا ایں، آہاں تو چے گوشگ لوٹ ئے؟ ءُ ہرچی کہ زبان ءِ باندات ءَ ہر یکے یک پترے گپتگ ءُ وتی رہبندے جوڑ کتگ ءُ ہما وانوک سربتگ کتگاں، آہاں تو چے گوشگ لوٹ ئے واجہ؟ منت وار۔ بنگیج گوں خدائے ناما کہ مزن مہربان ءُ درگوز کنوک انت۔ مڑاداریں واجہ علی جمعہ زامرانی ءُ دیوان ءِ مڑاداریں، بوہیریں، آریپیں ءُ گہ ءُ منگہیں گوشداروکاں کہ شما واہے چہ ہر جاگاہے گوشدارگا ئے، ہرچ ملکے نشتگ ئے، ہر جاگاہے گوں ما دلگوش ئے۔ مرچی واجہ علی جمعہ زامرانی ءَ ادا مئے وت مہ وتی نندگ ءُ چار گپ جنگ ءِ بست ءُ بند کتا۔ چمے نیمون ءَ مئے واہگ ہمش انت کہ ما وتی زبان ءِ بلوچی ءِ باروا ءُ آئی ءِ اڑ ءُ جنجالانی باروا چیزے گپ بجنیں۔ مڑاداریں گوشداروکاں، ما یک انچیں انسانیاں کہ شمئے ڈولیں کہ یک زنڈیں مدتی ءَ گوں وتی زبان ءَ، گوں وتی راج ءَ، گوں وتی روایتاں، دوداں ہمراہاں۔ اے درگت ءَ ہر چیزے کہ من سرپد بیتگاں، من دربرتہ، من زانتہ، سہرائیں گپے کہ ما ہم چہ شمارا دربرتہ، چہ وتی ہما واجہاں یا بانکاں کہ مرچی مئے تہا زندگ نیاں، اے جہان اش اشتہ شتگاں، چہ ماہاں دربرتہ یا وتی کوہنیں ادب ءَ دربرتہ یا مرچیگیں دور ءِ زانتکاراں چیزے ونتگ ءُ دربرتہ۔ ہمے زانت ءِ باندات ءَ ما وتی جند ءِ مارشتاں شمئے دیم ءَ درانگاز کناں۔ اگاں چہ من ءَ چیزے نزوری بی، من ءَ حال بدے، بگوش ئے، سرکچ بدے۔ و اے دیوان ما مرچی ناں، چیزکے وہد پیسرتر بنگیج کتہ بیتہ و ہر جاگہ ہر جاگہ مئے گالوار رستہ۔ درستاں چہ پیسری گپ ہمیش انت کہ زبان پہ اے دنیا ءِ راجاں کہ یک راجے نہ انت، تہر تہریں راجاں، زبان مزنیں چیزے۔ و تا وہدے یک راجے ءِ زبان زندگ نہ بی، پر رہبند نہ بی، رواج نہ گری، آ راج دنیا ءِ دگہ تک و پہناتاں ہم بے وس و چمدار بی۔ بلے ما ہمے گندیں مرچی مئے چپ و چاگرد ءَ بازیں راجی ءَ وتی زبان ءِ مشکل چہ مارا سک باز دیر انت یا کمو وہد انت، بلے گیشینتہ و آ راج مرچاں مروچیگیں دور ءَ شاہی شاہان انت، وشدل و شادان انت۔ مئے بلوچی زبان بایدیں چہ مرچیگ ءَ چہ سک باز پیسر آ راہ ءَ بہ کپتیں، آ وانینگ بیتیں، آ منگ بیتیں۔ بلے بژنی ہبرے کہ مئے زبان انگت ءَ ہمے اڑ و مشکلانی دچار انت و باز مردم گوشی کہ مارا چوشیں رہبندے نے کہ آ یک رہبندے بہ بی و منگ بہ بی۔ مہربانیں گوشداروکاں، زبان حقیقت ءَ راستی ءَ گواچن ایش انت کہ انسان ءِ چاگرد و انسان ءِ وتی جند ءِ گالوار و آئی ءِ زند ہمے بنیادانی سرا کسے جوڑ بیت۔ پرچے کہ ہرچ راجے قدرت ءَ کہ استیں، آئی ءَ آئی ءِ گالوار جدا کتگ انت، آئی ءِ پوشاک جدا کتگ انت، آئی ءِ دود و ربیدگ جدا کتگ انت۔ اگاں یک بیتیناں، مرچی درستیں جہان ءِ دود ربیدگ و گالوار و اے سیاہگ یکے بیتگ ءَ۔ اناں، یکے۔ دنیا ءِ مرچی 200 ملکاں یا چد و گیشتر، ہر ملکے ءَ وتی وتی رہبندے زبان ءِ بابت ءَ، وتی حروفاں یعنی آباں، و ہمے آب کہ استیں پدا دیما برتگ و زبان کہ استیں برابر ہمدپ و ہم لسن کتا و دنیا ءِ توکا منینتا۔ بلے پہ مئے زبان ءَ کہ استیں آ وشدلی، آ جوانی، آ دنیگا نیاتکا۔ بزاں مئے زبان ءَ دنیگا بازیں نزوری ہست ایں۔ ما بازیں بے وسیانی آماچ ایں۔ ما زانت ءِ پڑ ءَ زاناں سک سک باز نزور ایں۔ پمیشکا مئے زبان پشت ءَ پشت۔ مرچی انگریزی کتاب ہمینچو دیما آتکا کہ زبان ءِ باروا بے کساس۔ آہاں درستاں تو بوان و بچار، جاگاہے انسان پونز ءَ گوں ہبریں، آ پونز ءِ توار، پونز ءِ آب جدا ایں۔ جاگہے مردم کہ ہستیں چہ دل ءِ جہلانکی ءَ ہبر کن، آئی ءِ کہ ہستیں، آئی ءِ راہ و رہبند، آ آبانی نام جدا ایں۔ جاہے جاہے ہما آب چو تلگ تلگ ءَ کارمرز باں، دنتانانی سرا کارمرز باں، توری ہمے تازی آباں سینیں، شینیں یا صوتیں یا ضوتیں یا عینیں یا غینیں، اے درو دنتانانی حسابا و دل ءِ جہلانکیا و پونز ءِ پونز توار انت۔ ہمے پیما بلوچی ءِ ہم آبانی وتی یک قدرتی ہما راجی یک گالوارے، یک توارے ہست۔ نی آ زبان، آ راج کہ آ گالوار ءَ ادا کت نہ کن، آ زور ہما گالوار آئی سرا مشگ بہ بی، گڑا ہوں آ راج ہچبر دیما شت نہ کن، جنجالانی آماچ بی۔ اگاں یک راجے ءِ رہبند آئی ءِ جند ءِ تب، ہیل و چاگرد و زبان و بیان و پونز ءِ و دل ءِ و ہر چیز ءِ حساب ءَ جوڑ کنگ بہ بیت، گڑا ہما زبان کہ ہستیں زبانے گوشگ بیت۔ بلے ہنچو کہ ادا اے تیارین و نزورین ءِ ہستیں گپیں، تیارین ہچبر نہ لوٹی کہ نزورین یک زبانی ءِ ہدابند بہ بیت۔ اگاں جہدے چشین بکن، آ دیما پاد کئیت و آئی ءَ اڑینی۔ نی مئے زبان، مئے زانتکاریں مردمانی واہگ ہمشیں کہ جند ءِ، بلوچی ءِ جند ءِ آب کہ ہر زبانی ءِ وتی جند ءِ آب انت، بلوچی ءِ جند ءِ آبانی پدا انچو کہ بازینے چہ پونز ءَ، بازینے چہ گٹا و بازینے چہ دلبند ءَ کشگ بی، ہمے پیما کہ استیں ما وت شی ءَ رد و بند بدیں۔ بلے مشکل اش انت کہ ما وت ہما وہدی ایشی ءَ رد بند ءَ کت کنیں کہ ما کسے وتی مستر وت بہ بیں۔ مئے ندکار، کواس، زانتکار اے بننداں یک جاگاہ ءَ وت ماں وت کہ استیں یک گپ و ترانے بکننت، یک راہ راہبندے کہ استیں دیما بیارنت و ہمائی ءَ بمنیننت۔ اے نہ انت کہ یک مردمے کہ استیں پاد کئیت و آ یک رہبندے اڈ کنت، دومی گوشی نہ نہ، چو نہ انت، چش انت، چو۔ اے وڑا ہچبر کہ ہستیں زبان دیما شت نہ کنت۔ ما وت گندیں بازیں مردمے ءَ اے مروچیگیں رہبند کہ مئے شمئے عربی رہبند گوشگ بی، اے رہبند ءَ ابید دگہ بازیں رہبندی ءِ شوہاز ءَ یا دیم ءَ آرتہ، بلے کامیاب یا سوبمند نہ بیت۔ و ادا من اے گپ ءَ ہم بہ جناں کہ زبان ءِ مشکلانی گیشینگ آسان نہ انت، بلکیں اے سکیں گرانیں کارے۔ و اے کارا ہما مردم کہ آئی ءِ جند ءِ زبان انت، و سکیں زانتکاریں مردم کہ آئی ءِ زبان ءِ باروا ونتگ و دربرتگ و زانتکاریں و رژنی ہستیں اے باروا۔ اے نہ انت کہ من نبشتہ کنگ زاناں و وانگ زاناں و من گوشاں منی مٹ نے و من رہبند اڈ کناں، چو رہبند ہچبر اڈ کنگ نہ بیت۔ مئے راج توکا بنگیجا چہ بچارے وانگ و زانگ بانداتا و سکیں مزنیں نزوری یے مان انت۔ چیزے مردم اگاں بیتا ہم ادیب بیتگ انت و شاعر بیتگ انت و سیاستدان بیتگ انت، بلے زبان ءِ باروا کہ ہستیں زانتکارتریں مردم اگاں یکے بیتا، آ سید ظہور شاہ ہاشمی بیتا۔ اگاں ما بگوشیں کہ 60 ءِ دہگ ءَ، 50 ءَ بگر ایدے داں روچ مرچیگ ءَ یک رہبندے کہ بلوچی ءِ حساب ءَ ما شما درو نبشتہ کنگ ایں، آئی توکا بلے کمزوری ءَ، آ گڑا ہمے مرد ءِ جوڑ کتگیں رہبند انت۔ ما جدائیں رہبندے کہ ہستے نہ، ایشی ءَ عربی یا تازی رہبند گوشاں، بلے سید ہاشمی ءَ 12 آب گیشینتا کہ آ پارسی و عربی ءِ وت دوئینانی آب انت۔ آ گال کہ پارسی ءَ کارمرد بیاں، آہاں چہ یکے کپے بلوچی ءَ ہوں کارمرد بی، بلے بلوچی آئی ءَ وتی گالوار ءَ، چو کہ ہشت و خشت، ہمے وڑا کہ ہستیں ترینگ بیت کن، بلے آ کہ عربی ئیگ انت، صاد، ضاد، عین، قین، سید ہاشمی گوشی، اے کہ ہستیں مئے گالوارے نہ انت۔ نہ چہ مئے پونزا در کایاں، نہ چہ مئے دلا در کایاں، نہ اشاں ما نہ زیریں۔ نی باز مردم گوشی، نہ ما اشاں زیریں۔ اگاں آ مئے نیگراہی مڑاداریں پیشوک بہ باں یا دگہ مردم بیاں، ما ہم ہمے ہبرا زانین و اے ہبر ما ہم یک دو برا کتا کہ اگاں ما اے تازی رہبندا زیریں، گڑا مارا آ 12یں آباں یک راہے، یک سراچ و پاچے انچے کنگ لوٹی کہ آ 12یں آب ہوں کہ ہستیں اے تازی آباں گوں ہور بہ باں۔ اگاں نہ، گڑا اے مئے رہبند ہوں نرو پہ آسرے سر نہ بی۔ بلے اے گپ ءَ من گوشاں کہ تا وہدے کہ ما سید ہاشمی ءِ رہبند ءَ دگہ رہبندے نیستیں، ما بایدیں سید ہاشمی ءِ رہبند ءَ نبشتہ بکنیں۔ بلے اگاں رہبند ہمے تازی ئیگ انت، گڑا دیمترا پہ 12یں آباں کہ ہما سید ءَ نہ زرتگاں، آہانی نیمگا یک بچارے بکنیں، یک راہے ہنچو کہ من پیسرا گپ جتا کہ پارسیاں کتا و سندھیاں کتا، پشتواں کتا، آہاں ہم بازیں زورے جتا، آہانی توکا ہم تہر تہریں دانشور بیتا، بلے آہاں دیتا کہ دگہ ہچ وڑ نہ بیت۔ گڑا آہاں زرتا پارسی ءِ 12یں، عربی ءِ 12یں آب زرتگاں۔ پمیشکا مارا ہم زیرگ لوٹاں۔ اگاں نہ، یکے گوشی ما وت دگہ رہبندے زیریں۔ اگاں آ دگہ رہبندے زیریں، سید ہاشمی ءَ وتی بلوچی سیاہگ ءِ راست نویسگ ءِ تہا گوشتگ کہ اے کار ہنی مشکل انت، تا وہدے کہ تو وتی پادانی سرا نہ اوشتے، تا وہدے کہ تو چہ چمداریں زندی ءَ یک کر نہ بئے، تنا وہدیگا باز مشکل انت۔ نی آ رہبند کہ بیایتیں اور او پدا منینگ بہ بی، راج دیما راجے بہ منی۔ اگر راج ءَ منّے، ما ہم ہستیں اے دگہ دراہیں چیزاں یلو دئین و ہمائی ءَ زیریں۔ بلے دنیگا چوشیں کوشش و کنگ بیتہ، اے کوشستاں ہچ آسر در نیاتکہ۔ اے کوشستاں گوں اے بیتہ کہ لاتین ءِ باروا مزنیں کوشستے کنگ بیتہ، بلے بلوچ راج ءِ تب ءَ نہ بیتہ، آئی ءَ اے رہبند نہ زرتہ، رد قرار داتہ۔ نی دگہ زبانانی رہبند بازینے ہستیں، بازینی ءَ ہستیں سوج و سکین داتہ، بلے آ دنیگا کامیاب نہ بیتگاں۔ نی منی مراد اشیں گوشگے کہ ما تا وہدے اے رہبند ءَ کہ مرچی ما نبشتہ کنگے گیں، ایشی ءَ ہر کس وتی دل ءَ بزانت۔ اے سید ہاشمی ءِ یک زانتکاریں انسانی ءِ جہد و بروردانی آسر انت۔ ہمائی ءِ سبب انت۔ بلے مرچی ما یک جاگہے سواتا کت کنیں، جاگہے غینا کت کنیں، بلے رہبند ہما مردیگ انت۔ نی اے گپ کہ من کو آ 12یں آبان باروا کمکے دلگوشی ترینگ لوٹی، آ منی جندے گپ انت، آ من وت من گوشاں۔ بیت کن بازیں مردمے گوں من کہ استیں تپاک مہ بیت۔ او دگہ سید ہاشمی ءَ چہ وتی نیمگ ءَ ہچ بر دگہ رہبندے اڈ نہ کتہ۔ اے ہما رہبند انت تازی ءِ کہ آئی ءَ کمے پن و مزواک کتگ و مئے دیم ءَ آرتگ و رہادگ کتگ و ہمیشی ءَ مرچی ما شما نبشتہ کنگ ءَ ایں۔ بلے بے آ 12یں آباں ما گندیں کہ نہ ما دیما شت کنیں، نہ مئے اڑ کمتر بیاں۔ ما جنجالیں، ما مئے مات و گہارانی بابت ءَ اگاں تو قلم ءَ ندا بزیرے، جست بکنے، آ یک چیزکے ہم نبشتہ کت نہ کنت۔ پرچی اے گران ایں، اے آسان نہ ایں۔ اگاں آ چیزے نبشتہ کن، آ ہما عربی گالا، آ ہما عربی حسابا نبشتہ کن۔ تو پدا آئی ءَ مکن کنے نہ، تو شے چو مکن۔ اے قبول گالا بی دو نقطو ءَ نبشتہ بکن۔ گوشی، اے پیما من چطور نبشتہ بکناں؟ قبول گال کہ دو نقطو انت۔ اگہ تو شے پلانی یا یک گنگ ہبر کن، ما معقولیں ہبر کنگ، معقول چیا گوشاں؟ قاف دو نقطہ ایشی ہوریں، تو اصلیں ہور نقطہ۔ ایشی معنی ٹگلی۔ اے مرچی پدا فلسفہ، منطق، او علم اصول، او بازیں علمے کہ ہستیں، انچو کہ من وتی نبشتانک تہا داتا کہ چہ یک دوریا بگر اے کسے نی مئے بلوچی زبان نہ، سجیں دنیا ءِ زبانانی گوما ہمگرنچ و ہور انت۔ اے نی تو اگاں فلسفہ ءِ گوں علم کلام ءِ گوں علم نحو ءِ گوں صرف ءِ باروا اگاں تو گپ جنے، و تو گوشے من سید ہاشمی رہبند ءَ زیراں، تو یک قدمے سرت نہ کنے، تو علم کلام یا علم صرف ءَ آئی توکا تو کسیں ہما گالاں آئی وتی یک لہتے گالاں ہر چیزے اگہ اقتصاد ایں، اگہ ڈاکٹری ایں، مرچی ہر چیزے وتی لہتے گالاں۔ ہما گالاں تو اگہ تو چو کہ مثلاً طلب و رسد ایں، اقتصاد ءِ، اقتصادیات ءِ، نی طلب و رسد ءِ وت یک جدائیں معنی آیا، و طلب ءِ جندا و جندے ہوں جدائیں معنی آیا، و رسد ءِ جندے ہوں۔ بلے وہدے کہ علم اقتصاد ءِ طالب علم اقتصاد ءَ وانی، روزگار ءَ وانی، گڑا آ طلب ءَ یک جدائیں معنی آیا، رسد ءَ یک جدائیں معنی آیا۔ نی منی مراد اش انت کہ ما اے دراہیں مشکلاں ہم گندیں، ما گندیں کہ ما اگاں اے ڈول ءَ بکنیں، مئے ہما پدریچ، مئے ہمے نسل، آ گڑا چو انچو بے وس بی، آ گڑا پادا ایر نہ کن۔ بلوچی ءَ گوشی، ما نبشتہ کتا، منا ردش گپتا۔ من، اگہ نہ، ما عربی ءَ ہرچ، اگہ قاف ایں، اگہ صواد ایں، ما ہاں ترینان کناں، بلوچی کناں، گڑا ہدا بزاں چے بین۔ اے باز بلاہیں کسیں جنجالے۔ نی بلے اے جنجال ءَ چہ من تو رکیں، ما زیریں، ما عربی ءَ زیریں، مئے صواد، ضاد، عین، غین، فے، قاف، اشاں زیریں۔ نی پہ مارا دگہ مشکلے پیدا بوت۔ آ مشکل اش انت کہ گڑا مئے زبان ءِ شیرکنی، وشی، جوانی اور رہبند پک چہ پکائی بیت رو۔ گڑا یک ورنائے آزاد انت کہ آئی دپا ہرچی کئے، آ آئی ءَ بلوچی کنان کن بہ بر۔ چار چہ فارسی ءَ و چار چہ اردو ءَ و چار چہ آئی ءَ و چار چہ آئی ءَ۔ یک انچیں چیزے بگوشی کہ آ دگہ مردم سرپد مہ بیت ایشی ءَ چے گو۔ بلے نی پدا ہمے دوئیں تاواناں دیم پہ دیم بکنئے، گڑا ما ہمے گوشاں کہ ما بے وسیں، کم چہ کم اے و بی کہ ما یک رہبندی ءَ نبشتہ کنگا ایں۔ آ ڈول ءَ اناں، آ ڈول ءَ ہچ۔ مرچی ما اگاں مادیات ءِ باروا اگاں گپ بجناں، اگاں ما جدلیات ءِ باروا گپ بجناں، اگاں ما بلوٹاں کہ ما مارکس ءِ کتاب ءَ ترجمہ بکناں، گڑا منی واسطہ باز کسے مشکل پیش کئیت ایں۔ یا دگہ کتابے ترجمہ بکناں۔ نی ہما نقصان ءَ کہ ہستیں، گڑا ما بایدیں بہ سگاں، انچو کہ اے دگراں سگتگاں، اے دگہ ہوں کہ ہستیں پریشانی ءَ پریشان اَنت اور زاناں کہ اے مئے زبان نہ ایں، اے مئے زبان ءِ گالوار نہ ایں، بلے ما اگاں چو مہ کنیں، گڑا ما پدا اے دگہ چیزاں کہ ہستیں بار زرت نہ کنیں۔ مئے جنین آدم دیما کت آتک نہ کناں، مئے چک دیما ونت و در برت نہ کناں۔ پچے نی یک گالی ءَ ما بننداں، سید ہاشمی پیمیں مردمے اگاں بیتیں، زندگ بیتیں، بلکیں آئی ءَ دیر نہ کتگا، ترجمہ کنان کتگا و مانا ءَ دیان کتگا و زگریں گالے آرتگا۔ بلے مرچی یک انچیں ورنائی ءَ کہ کالج ءَ وانگ ءَ انت، تو اگاں آئی ءَ پرمائے چیزے نبشتہ کنگا، آ وت انچو ہور تور کنت و نبشتہ کنت۔ آ اے چیزے ہیال ءَ نہ داری کہ اے من ءَ کاف آرگیگ ایں یا سوات آرگیگ ایں۔ گڑا ایشی ءَ اگاں تو مہار ءَ یلو کن ئے، اے کم از کم نبشتہ کنت ایں، ترا گوں ہور ایں، دیم ترا تو اگاں وشیں وہدے آت، تو بیت کن کہ تو بگوشے من اے راہبند ءَ نہ زیراں، من دگہ راہبندے زیراں۔ قوماں بازیں چوشیں فیصلہ کتگ۔ بلے ہدارکی کہ ترا اے راہبند گون ایں گوں، پہ منی زانت ءَ پدا آ دوازدہیں آب کہ ہست ایں، آہانی باروا ترا چمشانک دئیگ لوٹی، ترا نندگ لوٹی، ترا پہ راہبند، پہ کالب ءَ کسے جنگ لوٹاں۔ نی ما کائیں یک گپے دگہ، ما اے کو کہ سید ہاشمی ءَ وتی کتاب توکا یک گپے اے ہم نبشتہ کتگ کہ گال کہ است نام، ہما نام مئے شمئے عربی ہم۔ سرینگ مبو۔ ہو، نی باریں ما شما ہما عربی ناما ہوں ٹگلینان کنیں، بلوچی بکنیں، یا نا بلنے ہما ڈول آیاں۔ سہرائیں گپے، تچکیں گپے کہ آبری یک چیزے بنگیج کنگ بیتگا، آبری چوشیں کارے کنگا ہوں، گڑا بلاہیں آڈہورے بیتگا، ہاں، سلوتے بیتگا، پمیشکا سید ہاشمی آبری گوشتگ کہ ناما یا برے بلے، یا برے اے چیزا دیما ببرے، نامانی گا گڑا رندا کہ ہستیں یک توجیلے کنگ بہ بیت۔ سید ہاشمی ءِ دور ءَ آ وہدی کہ ہستیں آئی ءَ اے گپ جتگ و آئی ءَ اے کتاب شنگ بوتگ۔ تو مرچی 40 50 سال گوستہ وشا۔ نی شریں سید ءَ کہ گوشتہ دیمتر ءَ ما اشاں یا راہے پرینیں، نی ہما دیمتر ءِ وہد اتکا سوال۔ یا نوکی کئے یا نا انگا دیم ایں۔ اچھا، شر، اگاں اتکا گڑا آئی ءَ چہ پیما بکنیں؟ اور بلے، اگاں ہما وہد اتکا نی 50 سال گوستا، نی نامانی باروا سیدا گوشتا ہنی بلتے ما یلو داتاں۔ ما ہنچو کو ہمائی پیما۔ بلے نی دراہیں روچا آئی ءَ ہوں نہ گوشتا و مارا ہم کسیں ایشی سرا کار کنگی گیں۔ نی ما گوشیں مرچی اگاں آ دور اتکا، گڑا مرچی ہم یک مردمے مئے، یک مردمے مبی، یک مردمے مگوشی کہ ما ٹگلینتہ تو یہ ٹگلین۔ اناں۔ پدا ادیب، پدا زانتکار، پدا واجہ کہ اے باروا سرپدی اش ہا، اے بننداں کہ واجہاں سید ہاشمی ءَ ہما گپ کہ جتا، 50 سال نی اے باروا باز گوستہ، نی مارا شمارا وتی جند ءِ نام وتی وڑا کنگیگاں، یعنی آ عربی ناماں کہ استیں ما زرت نہ کنیں۔ نی پدا چونیں مشکل پیداک بیاں، مشکلے پیداک بی کہ تو عبدالرحمن تئی نام، تو تئی نام ءَ آئینہ نذیر ءَ ظاہر ایں۔ اور تئی نام غضنفر علی ایں، تو آئینہ و سوات ءَ ظاہر، تچکیں گپے نذیر ایں۔ تئی نام، تئی نصیر الدین ایں، تو آ سوات ءَ نذیر ایں۔ وہدے کہ تو ایشاں نذیر ئے گڑا دو راہ۔ یک راہ ایشیں کہ سوات ءَ گوں سین ءَ بدل کن، عین ءَ گوں الف ءَ بدل کن، خیا یا ہیا گوں ہے دو چشمی ءَ بدل کن۔ اے تئی کار کہ استیں، اے کار گڑا اے ڈول ءَ بی۔ بلے ہما نصیر الدین، سین ءَ گوں نصیر الدین، آ گڑا کمکے چو دگہ وڑ بی، دگہ بینک بی، دگہ چشتیری بی، دگہ باوستی بی، تو دگہ۔ ہاں، اے رنگی اگاں نہ کنئے، گڑا یک رہبندے دگہ استیں، آ رہبند جوانیں رہبندے، آ ایشیں، انچو کہ من پیسرا گو کہ راجاں وتارا نام ہا، راجاں وتارا زبان ہا، راجاں وتارا پوشاک ہا، گڑا ما بلوچ ہمے دنیا ءِ یک راجے ایں، مارا وتارا ہم نام ہستیں۔ مئے ناماں توکا سوات و دوات ءِ جنگ نے۔ مئے نام پہک و پلگاریں نام انت۔ مردینی نام دودا سوات و دوات ءِ جنگ ہا نہ۔ بالاچ عین غین ہا ادا نہ۔ او بشام پہ دگہ چشیں سوات و دواتی 12 آبی جیڑو ہا اناں۔ کینگی چشیں چیزے ہستیں شما گندے؟ اناں۔ واجہ باہڑ چشیں چیزے ہا؟ اناں۔ اے چیزے نام کمو، بلے مئے کرا بے کساس بیدا درچک و دارانی نام ءَ۔ اچھا، جنینانی نام ءَ واجہ جوانیں، بے قیمتی، بہتریں نام، گہتریں نام، جوانیں، شیریں، ہاں، او لالیں، ہاں، اے ناماں چہ ابید دگہ بے کساس ناماں مئے واجہ جان بی بی، نور بی بی، ہاں، لال بی بی، یا ہمے پیما دگہ مہناز، شہناز، گلناز، اے ناماں بے مٹیں، بلے نی اگاں تو گوشئے من وتی ناماں نہ زیراں، من عربی ناماں زیراں، گڑا ترا و کس داشت نہ کن۔ اگاں تو وتی ناماں زیرئے، تئی نام ءَ اے جنگ نہ بیت۔ بلے پدا ہوں یک مردمے